اللہ الرحمن الرحیم، گوں اللہ ءِ پاکیں نام ءَ وتی بلوچ قوم ءَ سلام عرض کناں کہ انشاءاللہ ہر کجا ہست انت و صحت و سلامت بیں۔ من فرید بلوچ آں از شہرستان سراوان۔ در مورد سیم تار کنگ ءِ سروز۔ سروز چونکا سیم تار بوت۔ اول اے سیم ءَ بہ اے حالت در یاریں چو پدا اے قسمتی را کہ دراجتر و شرا گوں ایشی چوش پیچ دیں، بہ حالت پیچی دیں۔ تشی بہ حالت، اے حالت دریے و حالت قلابی ہست۔ قلابی بازی کن، چا حالت قلابی ہست۔ این قلاب بازی کن۔ پدا شیئے کجا تا اے پیچ ہے ادا۔ تا اے تہی اے پیچ ہے۔ نو از اے پیچ کہ یار، حالا ما یک کر توضیح دیں کہ آدگرانا انشاءاللہ دوستان سرپد ببین۔ نو پدا دوبارہ یت، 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 اشی الان ٹپ سرودو۔ مار پہ سیمے ٹپ بندیں۔ و اے دراجی سیم مہم ہو۔ اے دراجی سیم مہم ہو۔ اے سیم باید از اے تاج سرود اندازہ 3 لانکرد دراجتر مبو، یعنی اے اندازہ بو، اے اندازہ۔ و از اے اندازہ دگہ گیشتر مبو۔ بچے اگر از اے اندازہ گیشتر بو، ادا موقع ساز کنگ باز پیچ و گڑا ساز ایر یاریت تو وش ساز نبوت۔ استانداردی 3 لانکوٹک کو۔ یعنی از تاج 3 لانکوٹک بالاتر بو، از دی کاٹ کنے، پد یاری از سوراخ ادی رد کنے، پد دوبارہ اے پیچ کشے، یک سوراخ اے پیچ استے پیچی رد کنے و واپینئی و پیچی دے و زمانی کہ پیچی دے بہ اے حالت، بہ اے حالت پیچ دے، جہلادیک پیچ دے۔ جہلا پیچ دے، اشی بس نہ بوت۔ اشی روش سیم و تار کنگ سروز ات۔ یک رشتہ دگہ ما توضیح دا۔ نو آ دومی ہم ہنچو۔ فرماشن کو دومی ہم ہنچو بندگ بو، سیمی ہنچو بندگ بو، چارمی ہنچو بندگ بو، تا کہ یہ کامل الان اے سروز الان کامل سیم تار ہو چا۔ مثلاً بے قشنگی سیما چہ سیم کامل گشتگیں، کامل گشتگیں۔ و پدا ادا تہی اے جاگہ کہ سیم بندگ بہ ادا مہم۔ اے سیم نباید سر بہ سر بہ، یعنی دو دانگ نباید رو ہم سوار ببوت۔ نباید رو ہم سوار بوت۔ باید اے سیم کامل بگیشیں کہ جدا بیں، کنار ہم بیں و پدا اے تہش کہ پیت نہ بیں، اے تہش نباید مثلاً جک بیں کہ پدا سرپاد بلگیں۔ چو اے سیم این سوچنے تے پاد رو پاد اذیت کن، زخمی کن۔ پس ادا مہم و ادا کوشت کہ اودا وش پیتیں ببیں۔ اے جاگہ دگہ اے جاگہ دگہ جک نباید ببین۔ پدا اے روت یا ادا، بخاطر چہ اے روت اے پوس ار کنیں کہ اگر چنانچہ اے سیما ادا جک بوتیں، اے پوس جلوش بگرت۔ جلوش بگرت۔ اشی روش سیم تار کنگ سروز ات۔ یعنی خیلی راحتیں کارے۔ راحت، بلے ادا باید یک توضیح دگہ بدیں۔ اے سیم کہ ازدانی آئین، اے سیم کہ آئین ٹیپ اولی کہ ازے بغل یت۔ سیم ٹیپ ازے بغل یت۔ پدا زبان، سیم زبان یا زیل از بالائے ٹیپ یت۔ از بالائے ٹیپ یت۔ از چیر ٹیپ نہ بوت۔ یعنی دوستان توجہ کنیں کہ از بالا یت۔ پدا اے اولی لاپ سیم، اولی لاپ سیم از چیرا بوت۔ دومی لاپ سیم ہم از چیر ہمیں پیچ ٹیپ گوزیت، سیمی از سر آیو، بعد چارمی ہم دوبارہ از بالا آیو، پنجمی از جال و ششمی دوبارہ از بالا بوت۔ حالا ہم چہ کامل نزدیک کنیں کہ متوجہ بیں دوستان۔ چہ اے اولی ادا دگہ سر بہ سر نہ۔ پدا اے روت، اے روت مہم ہو کہ نباید چیر اے سیم ببوت۔ اے سیم، اے لاپ سیم بو۔ اگر اے روت چیر اے لاپ سیم بو، گڑا اے روت کاٹ کن۔ کاٹی کن، قطی کن۔ سیمی سندتی۔ پس چہ ازدہ بگیشید، اے روت ہم گیشتا جداگانہ۔ و اے حالت سیم تار بو۔ سیم باید بگیشیں۔ اولی کیں سیم، ہنچو کہ عرض کو از بالا، ٹیپ، از بغل ایت بالا۔ پدا دومی سیم زیل، از سر ٹیپ گوزیت، از بالای گوزیت، از چیری نگوزیت۔ چو اگر از چیرا بگوزیت، اے پیچ تواری گریت، مزاحم ہو۔ بعد اولی لاپ سیم ہم از چیرا رو، از چیر اے پیچ رو، چہ کامل مشخص ہو۔ دگر دومی ہم از چیرا رو۔ پدا ادا توضیح دیں اے جاگہ۔ خب، اے جاگہ اشی، اے پیچ اولی لاپ سیمو۔ اے پیچ دومی لاپ سیمو، اے پیچ سومی لاپ سیمو۔ اے بس نے یک و دو و سئے۔ پدا آئے اے دے۔ اے چارمی، اے پنچمی، اے ششمی۔ ہاں، چار و پنچ و شش۔ اے دو دانہ گور ٹیپ ہے۔ اے گور ٹیپ ہما اے دو دانہ کہ آہنوک کہ دہا سریں آہناں سوار بیں۔ پچے بخاطر شی کہ سر آہن سوار بیں کہ مثلاً رات کوک ببیں، ساز ببیں۔ اگر جہل بیں گڑا ساز نہ بیں، وتی آوازا در نیاریں۔ این یک چیز کہ مزاحم ہو، مزاحم بو تواری گریت۔ دیگر امیدوارم کہ اے ویڈیو کلیپ مورد پسند قرار بگریت و دوستانی کہ سروزش ہست، دسترسی بہ استادش نیست کہ سیمتار کنیں، بتواننت راحت وتی ساز ء سیمتار کنیں و ہدف ایشی کہ کلیپ ء بزرگاں فرمائش کرت و دوستان بزرگوار فرمائش کرت در مورد سیمتار توضیح بدیں، بخاطر شی کہ اگر چنانچہ یک دوسے را دسترسی بہ استاد نے و سیمتار کنگ تہ سرود مہمیں کارے۔ وت بتوانت بہ راحتی وتی سروز سیمتار کن۔ دگہ بہ مشکلے بر موارت۔ امید کناں کہ اللہ پاک تمامیں بلوچ قوم ء ہر کجا کہ ہستیں، در پناہ وت قرار بدنت و امید کناں کہ موسیقی بلوچستان، موسیقی مادری بلوچستان روز از روز در حال پیشرفت بو و جوانان ما، وتی براتانا، وتی نوجوانانا یک سفارشے کناں کہ اگر دنبال ہنر روین، گڑا وتی ہمے مادری سازان دنب برین، سروز، تنبورگ، اے مادری سازان بلوچستان ایں۔ ایشان پیشینہ یک قومی انت، پیشینہ گذشتگان بلوچستان انت و الان سازای برگی جایگزین بوتہ انت و اے سازان گلائشا گمنام بین۔ مئے دل خواہش و واہگ ہمشیو کہ مئے نوجوان دنبال سازای اصیل برنت کہ آئین پیشینہ بوتہ و آئین گذشتگان آداب و کلچر بوتہ و انشاءاللہ کہ اے سازان مثل او سازانے کہ نمیران بوتنت و رپت، نام نشانی نے، اے سازان ہم یک روزے نمیران و گمنام مبنت۔ انشاءاللہ تمام واجہانا موفق و مؤید بنت و پہکنانا بہ اللہ سپاریں۔